یا حبیب اللہ مکان پوری تلے وے کنا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کنا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کنا یا حبیب اللہ مکان پوری تلے وے کنا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کنا ہم دخبال امت پغام کی درد دلے وے کنا جبرائیل براق پلاک در تراغلے و سردارا ویلیس پور شاپ براق باندے دا پاک اللہ روئی دارا تاویل او بکڑم او دس بیا روانی گو پا قرارا دمیرا چاجی بش پا وقت غو دلے وے کانا یا حبیب اللہ مکانا پوری تلے وے کانا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کانا ہم دخبال امت پغام کی درد دلے وے کانا سلورم اسمان تلاڑے و موسیٰ علیہ السلام تشوی مخ کے انبیاء در پسے ودرے دو تمام پاک رسول منزدی ورکلو تد ٹولو شوی امام بیا پنزم اسمان تورو رو تخا تلے وے کانا یا حبیب اللہ مکانا پوری تلے وے کانا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کانا ہم دخبال امت پغام کی درد دلے وے کانا اسرائیل علیہ السلام سا رد وکلو ملاقاتا ارواحانو پبارا کی تاترے واخس معلوماتا اسرائیل وستا امات لپار نشتا مشکلاتا دیر خوشال د جبرائیل پوینا شوئے وے کانا دیر خوشال د اسرائیل پوینا شوئے وے کانا یا حبیب اللہ مکانا پوری تلے وے کانا ہم دخبال امت پغام کی جڑے دلے وے کانا ہم دخبال امت پغام کی درد دلے وے کانا چلاڑ پاک رسول دوزخ ہوتا ہاں آنا پکتو کتو بیا تشوی دی او رنو تحیرانا پاک اللہ ویل
جبرائیل زما دوست شو دے پریشان پس لہاغ جنتوں تبیا ولی وکانا پس لہاغ جنتوں تبیا ولی وکانا یا حبیب اللہ مکانا پورت لے وکانا ہم دخپال امات پغام کے جڑے دلے وکانا ہم دخپال امات پغام کے دردے دلے وکانا بیاچ لاری دا اللہ پا درگاتا او کا و سوالا گناہگار امت میں و بخی خواندہ دغالا پاک اللہ ویلما بخالے گورت نش ملالا مجاہد وائی پٹولو کے دیر گلے کھانا یا حبیب اللہ مکانا پورت لے وکانا ہم دخپال امات پغام کے جڑے دلے وکانا ہم دخپال امات پغام کے دردے دلے وکانا